هاڻي ڏسو نه هن مجلس ۾ توهان هيترا سارا ماڻهو ويٺا آهيو، هر ڪو ته توهان جو دوست نه هوندو نه جي، هر ڪنهن سان ته دوستي ڪونه رکبي آهي، دوست ڪو ڪو هوندو آهي، ٺيڪ آهي نه، دوستي ڏسي وائسي چونڊي پوء دوستي رکبي آهي. چوندا ادا دوست رک دوستي رکبي ته ڪنهن مرد ماڻهو سان دوستي رکبي، پوء چوندا ادا هي منهنجو پڳ مٽ يار آ، چوندا آهن نه ادا هي منهنجو دوست آ، پوء جي دوست تي ڪنهن آڱر کنئي ته هي بگڙي پوندو، تون منهنجي دوست کي ٿو ڳالهائين منهنجي سامهون، ابا آهي ڪي نه؟ هي ته دنيا جي ماڻهن جي دوستي جو رنگ ٿو توهان کي ٻڌايان. جيڪڏهن هڪڙي دوست کي خوشي پهچندي آ ته ٻيو دوست به خوش ٿيندو. هڪڙي دوست کي ڏک پهچندو ته ٻئي دوست کي به ڏک پهچندو آ. ڪو ڪنهن جي دوست کي ڳالهائي ته ان جي دل دوست جي سهي نه سگهندي آ. هي دنيا جي ماڻهن جي. پر بلا تشبيه بلا مثال جڏهن الله ڪنهن ٻانهي سان رب دوستي رکندو آ ته هر ڪنهن سان رب دوستي نه رکندو اٿو. ها ٻانها ته لک آهن نه انسان جا، پر دوست رب جو ڪو ڪو هوندو آ. اها رب جي چونڊ هوندي آ. ۽ ٻڌو اها رب جي دوستي عبادت تي به نه هوندي آ. عبادت رب جو حڪم آ، اها مڃڻي آ، هر ڪنهن کي مڃڻي آ. پر اها آهي الله جي گهر جنهن کي پنهنجو دوست بڻائي. ها ڪن کي ٻوڙيندي ورهيه ٿيا، ڪن کي رب گڏيو هڪ رات ۾. ڪي سڄي زندگي عبادت پيا ڪن ۽ ڪن کي الله چاهي ته هڪ لمحي ۾ پنهنجي دوستي جو تاج پهرائي ڇڏي. اها رب جي گهر آ، اهو الله جي چونڊ آ، جنهن کي رب چاهيندو آ پنهنجو ولي بڻائيندو آ ۽ هر ڪنهن سان رب دوستي نه رکندو آ، چونڊي پسند ڪري رب دوستي رکندو آ ۽ اها رب جي دوستي جنهن سان رب دوستي رکندو آ ته اها ان جي صورت کي نه ڏسندو آ، ان جي ذات کي نه ڏسندو آ ته ڪوري آ يا موچي آ، ملاڻو آ يا مهاڻو آ، هي اعليٰ ذات جو آ يا ادنيٰ ذات جو آ. رب ذات نه ڏسندو آ، صورت نه ڏسندو آ، رب شڪل شبيهه نه ڏسندو آ، علم نه ڏسندو آ، عمل نه ڏسندو آ، هي ته رب جي گهر آ جنهن کي چاهي. ها سبحان الله. سهڻا ماڻهو مڪي جا ابو لهب جهڙا، لهب سڏبو آ جيڪو ٽانڊو چمڪندو آ نه پيو ٻرندڙ ٽانڊو ان کي لهب سڏبو آ. ابو لهب جو چهرو اهڙو ڳاڙهو ڳٽول هيو جو هيئن ٽانڊي وانگر چمڪندو هوس چهرو، ايڏو حسين هيو، ايڏو سهڻو هيو. پر ان جي مذمت ۾ ان جي دوزخي هجڻ ۾ سڄي قرآن جي سورت لٿي. پر بلال حبش جي ملڪ جو رنگ جو ڪارو حبشي غلام آ، صورت شبيهه ڪاري رنگ جي ڪاري نسل جو آ، وار گهنڊيدار هن، ظاهري نه علم آ نه عمل آ نه صورت آ نه ذات آ، پر جيڏي مهل رب جي ذات راضي ٿي آ. سبحان الله سبحان الله. جيڏي مهل رب راضي ٿيو آ ته بلال کي رب پنهنجي پيارن دوستن ۾ شامل ڪري ڇڏيو آ. حضرت ابوبڪر سڏ ڪندو هوس، چوندو يا سيدنا بلال، اي منهنجا سردار بلال. حضرت عمر سڏ ڪندو هوس، چوندو يا سيدنا بلال، اي منهنجا سردار بلال. سبحان الله. سائين فرمائن ٿا ته اي بلال! جيڏي مهل مان معراج واري رات جنت ۾ ويس ته تنهنجي جتيء جا کڙڪاٽ جنت ۾ پيو ٻڌان. سبحان الله. الله يجتبي اليه من يشاء ويهدي اليه من ينيب. رب جنهن کي چاهي تنهن کي پسند ڪري وٺي. جيڪي رب چاهي. هي رب جي گهر آ. ذالڪ فضل الله يؤتيه من يشاء اهو الله جو فضل آ جنهن کي چاهيندو آ ان کي ڏئي ڇڏيندو آ. ڳالهه سمجهيو ته ولايت بزرگي اها الله جو وهب آ، رب جي عطا آهي جنهن کي نصيب ڪري. منهنجا دوستو، پوء جنهن کي رب چونڊيندو آ، پسند ڪندو آ، ڀلي شڪل جو ڪارڙو هجي پر ان جي منهن ۾ مڻيا پيدا ڪندو آ، ان جي آواز ۾ اثر پيدا ڪندو آ، ان جي ڦيڻي ۾ شفا رکائيندو آ، ان جي وات جي لعاب ۾ به تاثير رکندو آ، ان جي دم ۾، ان جي ساهه ۾ به رب تاثير ۽ برڪت رکائيندو آ، ان جي بدن سان لڳڻ واري ڪپڙي کي به رب شفا جو سبب بڻائيندو آ. انهي کي رب پاڻ وٽان رحمت به ڏيندو آ ته پاڻ وٽان علم به پڙهائيندو آ. ڀلي ڪنهن اسڪول ۾، ڪاليج ۾، مڪتب مدرسي ۾ نه پڙهيو هجي، وعلمناه من لدنا علما اسان پاڻ وٽان ان کي علم سيکاريو. آتيناه رحمة من عندنا اسان پاڻ وٽان ان کي رحمت عطا ڪئي. جنهن کي رب چونڊيندو آ ان کي پاڻ وٽان رحمت به ڏيندو آ ته علم به ڏيندو آ. سائين علم اهڙو جنهن جي ٻئي کي خبر ئي نه هجي جيڪا ان وليء کي رب علم ڏيندو.